دوبر زلم سوکنے کے تما وڑو بچو ڈرا گئی تو 90 روپے تو دے چراغ رے مارا پاتے جو تاسے وچ دا کے رات تے سو تی بھی گاڑی پچھو رو وا چھو لو دے بی دیو تک می اورز نور پلے کو کو بس کر برا دو کو دے کو 90 روپے 2 کلو گازری کی خدا خیر مل جاتی سوکھنے کو برے وار اچانک بکی گھر اچانک چے تور سنور کا بھی پکی کی چلس کو سنور ہے تو دا کئی سابونو لے وانے کرے تو مینی مینی نیم لے وانے کرے تو جی ماں مینہ کرے دا اسے روشتو آسو مانا مینی سا برا کھا گو اسے اسے مگب چاپ دے سار چے سراغ میں ماں ہوں سار چے ماں ہوں کدن مجھے استاد اوسن کا دوران دی تیر بچو کپا ما باندی خزان دی تیر بچو کار سبا چی پیغی کی واسد خان دا دمین امتحان دی تیر بچو بزاد اللہ دا طرح پینا وار ایچی وزن نصیب نو او مگی وردگار دی پتی سی مرازو خورزا وار یو انٹی بیاتی کم در باندی کار نکت دا با پیس کلتا که اللہ دی دزل پر انزاق پتا بس یا ذرا